آل محمد. الله سلوات دا پڑھنا عظیم عبادت ہے، بلند آواز نال سلوات پڑھو سلوات. اپنے اپنے بیماراں دی شفا واسطے سلوات پڑھو. اللہ بارویں آقا دی ظہور و سلامتی واسطے بلند سلوات پڑھو. اللہ صدر نشین محفل زیر کسا وجہ نزول آیت حلتا سلطانہ دارین اسمت دی لاو محدود مملکت دی ملکہ پاک علیا و مخدرہ اسمت جس بی بی دی گودا لقب حسین تخلص پاک علیا ہے اس پاک سین تے واجب سمجھ کے سونی جئی سلوات پڑھو سا. دعا ہے جو کریم اللہ تمام مزاداراں دا اس پاک مقام تے ٹرایا پڑھن والیاں دی پڑھائی سمیت میں حقیر دی نوکری میرا بادشاہ اپنے پاک دربار وچ منظور تے مقبول فرمائے. جتنے بھی حاضرین مجلس مومنین جو جو نیک دلی مقصد لے کے آئے ہو مال خالق قبول تے منظور بانیان دے سادات دے صدا وہڑے بستے رہے. جتنے بیمارن میرا بادشاہ صحت کلی عطا فرما. جتنے بے اولادن مالک ماتمی وارث عطا فرما. صلوات کوئی پڑھو تے ایسی پڑھو جو ساری دعاواں دی قبولیت ہو جاوے. اللہ صلی اللہ اجازت ہے جی میں ذکر پاک شروع کراں جی. سارے میرے بزرگ میرے بھائی تشریف فرماؤ. ایو پاک مقام ہے جس مقام تے ذاکری دعویٰ کوئی کر ہی نہیں سکدا، کسے دی مجال ہی نہیں. نوکری ہے، گدا گری ہے، میری تے نماز ہے، تو میرا دل ہے ذاکر بن کے نہیں نوکر بن کے بزرگاں بھائیاں نوں تھوڑا جا سبق سنا کے تے دعا حاصل کر. سند یہی ہے کہ حرف سند کو آتے ہیں. میرے سامنے بڑے چنے ہوئے عزادار تشریف فرمائیں، چار سطرہ میں تھوڑے حوالے کرنا چاہنا، پوری توجہ. سند یہی ہے کہ حرف سند کو آتے ہیں، زمانے بھر کی بلاؤں کی رد کو آتے ہیں. بسم اللہ. سند یہی ہے کہ حرف سند کو آتے ہیں، زمانے بھر کی بلاؤں کی رد کو آتے ہیں. ایک ایسا باب الحوائج ہے حضرت عباس، اسے پکاریں تو چودہ مدد کو آتے ہیں. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. ہمیشہ وسدے رہو بھائی، تھوڑی زندگی دراز. لو یہ خیرات ہے جڑی میرے مل گئی. بسم اللہ. ایک ایسا باب الحوائج ہے حضرت عباس، اسے پکارے تو چودہ مدد کو آتے. بھائی کیا کہنے جی، وہ سارے بولو بھائی حیدری. حضرت یعقوب نبی دے بارہ پتر ہیں. ایک پتر جڑے اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام، خالق نے نبوت دا عہدہ عطا فرمایا، بھراواں دے دل وچ بغض نے شولہ ماریا. گھبرائے تے نہیں بیٹھے بھائی. انہاں تجارت دا بہانہ کیتا، حضرت یوسف علیہ السلام نو نال لے گیا، چولہا لہا کے حضرت یوسف نو کھوہ ہی سٹھیا. خالق فرمایا، جبریل اگر میرا نبی پانی تک پہنچ گیا، فرشتیاں دی صف وچوں تیرا ناں کٹ دے سان. ایڈی تیزی دے نال جبریل آئے، اللہ دے نبی نو پانی تک نہیں آون دیتا، پر دیتے. ترے دہاڑے اللہ دے نبی جبریل دے پراں تے رہیا.
بندہ ہوئے نبی ہوئے کوئی بھی ہوئے جدو مشکل چوئے ہو دو خالق دے نال گلہ کردہ ہے خود وچ حضرت یوسف علیہ السلام نے خالق دے نال گل کی تھی بھئی توجہ نیاز مولا رب سے کہتے تھے حضرت یوسف یہ کرم مجھ پہ بھی کیا ہوتا کیڑا میرے اللہ اتنے بھائی نہیں دیئے ہوتے ایک عباس دے دیا ہوتا سبحان اللہ ہمیشہ وزد رہو بھائی بسم اللہ کرا اتنے بھائی نہیں دیئے ہوتے ایک عباس دے دیا مالک جڑا جواب دیتا ہے بھائی نتیجہ دیونا چاہنا پوری توجہ بولا ہوگا خدا یہ یوسف سے حق الماس کیسے دے دیتا سرچو بھائی نیاز مولا بولا ہوگا خدا یہ یوسف سے حق الماس کیسے دے دیتا یوسف تم نہ شبیر ہو نہ ماہ بطول تم کو عباس کیسے دے دیتا سبحان اللہ سبحان اللہ جی جی لکھ بار پڑھ دینا بولا ہوگا خدا یہ یوسف سے حق الماس کیسے دے دیتا تم نہ شبیر ہو نہ ماہ بطول تم کو عباس کیسے دے دے ہمیشہ وسط دے رہو بھائی توڑی زندگی دراز ہو بھائی صداد دا حکم آئی وعدہ وفا ہو گیا عزاداراں دے چہریاں دی زیارت ہو گئی حکم کیتا نے جو مکمل نوکری تو میرا دل ہے جیڑا میرا وظیفہ ہے اور جڑی پاکاں دی میرے تے عطا ہے دو آیتاں میں قرآن دیاں سنا مجھنا اجازت ہے جی سارے ہیں دی سونی جی سلوات پڑھو تے میں سونا قرآن پاک پڑھا چاہ جی اللہ ہم بسم اللہ جو میں قرآن سونے بھائی جو میں قرآن دے بارہ سونے کوشش کرے جو میں بولے جو سارے حضرت سمیع الولی من الشیطان اللعین الرجیم بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ کرنا جی ہمیشہ وسط رہو لطف آ رہے جناب چلو گواہی دے ویا جی بھائی جنہوں لطف آوے ہو ماشاءاللہ سبحان اللہ ضرور آکے دیا قرآن تو ایسا ہے خلق الانسان علامہ البیان الشمس والنجم
السماء توجہ ہے جی بسم اللہ کرا بس دے رہو بھائی جان بسم اللہ کرا بسم اللہ کرا ایک قبولیت دا ویلا ہے سیدہ دا اوکھا وین پڑھنا چاہنا جڑی آدی بھائی بسم اللہ جڑی آدی ظالما مندری تلہا گدیا وے پر انگل تینا کپیا وستے رو بسم اللہ کرا جی کرا جوانیاں مانو بھائی لکھوار لکھوار بسم اللہ کرا بس درا بابا لکھوار لکھوار پڑھ دے میں لکھوار پڑھ دے جڑی آدی مندری بسم اللہ بابا اچھا جڑے رہ گئے ہو
کوشش کرے بھائی عبادت شامل ہو وہ اوکھا وین پڑھنا چاہ سید آزاد جڑی دی کمین لوگ نے میں وڈی پردہ دارا میں علی دی بھیا صدقے جاوا صدقے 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 ونجا بابا بسم اللہ کرا ایو حق ایو حق بسم اللہ بابا اچھا لکھ وار پڑھ دینا جڑی آدی کمین لوگ میں وڈی پردہ دارا اچھا میں ایک بند پڑھ دینا جڑے رومن دی نیت لے کے آئے ہو ویکھنا میرے پاس ہے میں صدقے جاواں اگر یہ سترہ سمجھ چ آ گئیاں رات بستر تے عبادت پردہ پیا کیتا مشورا پانچ جر نالا نے بائی ایک بائی دے گل پا کے او جاؤ لوٹ لو چادر آلی عدیت دین دا کعبہ ہائے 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 بسم اللہ بسم اللہ بابا جاؤ لوٹ لو چادر آلی عدیت دین دا کعبہ بسم اللہ جاؤ لوٹ لو چادر آلی عدیت دین دا کعبہ اگلی سطر سنے بھائی کبار بنا بسم اللہ کرام ہمیشہ وسد رہو بھائی جی پھر پڑھا کیتا مشورہ پانچ جر نیلان تے بائیں ایک بائیں دے گل پا کے او چادر آلی عدیت دین دا کعبہ مرحبا چلو ایک سطر ہور پڑھ دینا جاؤ لوٹ لو چادر آلی عدیت دین دا کعبہ سیدہ دا بڑی اوکھی سطر پڑھنا چاہنا عبادت چیزا سو ونج پتر مار گئے جن نیت کیا ہے بھائی قضا نہ اسے پتر مارے گئے بھرا مارے گئے مہمان مارے گئے بھج دے گھوڑے رک گئے چمک دیا ہوئیاں تلواراں نیامچ پہ گئیاں دریائے دجلہ دا پانی سفیدی تو سرخچ تبدیل ہوئے ایک کمینے ٹوڑ پہن خیمیاں دے پاسے مزاجیاں تو واقف نہیں کسے تا دل دکھے تا میں معافی مانگ کمینے ٹوڑ پہن خیمیاں دے پاسے
ایک لین علی حسین دے خیمے آیا بی بی فرمایا پتر مارے گئے ان بھرا مارے گئے ان مہمان مارے گئے ان لینا دا سب تو قیمتی شائع بچ گئی ہے جڑی میں لٹن آیا بی بی فرمایا کیا لٹن آیا ہے کمینا دا جڑا سال اٹھانا وہ پر کیا ہوئے جوا تو کیتا ہے پتر جوال ہے ہم میں کو جلدی ڈاس کیڑے بسم اللہ ایو حقے ایو حقے بسم اللہ بابا جی کرا جی بابا جی جی جیڑا سال اٹھارا برکے آویچ تے تو کی تے پتر جوان ہم کو جلدی ڈاس کیڑے خیمے اچھا جیڑا سال اٹھارا برکے آویچ تیتوں کی تائے پتر جوان ہم کو جلدی ڈاس کےڑے خیمے ویچیوں دی شادی داسا مرحبا ہمیشہ وسد رہو بھائی تہاڈی زندگی دراز ہوئے میری دلی دعا ہے جو سوائے غم مظلوم کربلا دنیا دا کوئی غم نہ ویکھو ہمیشہ او گھر سلامت رہن جس گھر چزادار وسدن اکھی صاف کر کے اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے ایک صلوات با جماعت پڑھو عظیم عبادت ہے صلوات دا پڑھنا با جماعت ایک صلوات کیونکہ مینوں حکم آئی تو ایک حصہ عبادت دا مکمل ہو گیا عزاداراں دے انسو آ گئے دوسرا حصہ مکمل کرن واسطے میرا دل ہے جناب نو دو ترے شعر قصیدے دے سنا مزاج ہیں جناب دے قصیدہ بالکل نواں بالکل نمے رنگ چ میں عزاداراں دے حوالے کرنا چاہوں گا یہ قصیدہ میرے بھائی نے لکھیا الحمدللہ کافی ذاکرین قصیدہ پڑھ رہے ہیں بڑی صحیح عزادہ مہر لگی اس قصیدے تے دو محرم دے دن حسین بادشاہ دے قدم کربلا دی زمین تے آئے زمین آکھیا مولا میں بڑی بنجر زمین آ بڑے نبی آئے آباد کرن واسطے آباد نہیں ہوئی سرکار فرمیندن اتنی تو بنجر ہی نہیں جتنا میں کریم ہوں بسم اللہ سر چاہو بھائی نے آدم مولا بسم اللہ کر بسم اللہ کر جوانی مانو اتنی تو بنجر ہی نہیں جتنا میں کریم تو میرے قصیدے دا موضوع ہے زمین جو آکھے میں بڑی بنجر ہوں تو میرے بادشاہ نے زمین کربلا دے مخاطب ہو کے سیدزادہ کیڑی گل کیتی اجازت ہے جی دو شعر پڑھاں گے سرکار فرمیندن دونا رتبہ تو میں حسین نہیں دونا رتبہ بعد
پردیسانی تے میں بسم اللہ کروں سارے بولو بابا یا علی سبحان اللہ بھائی سبحان اللہ بھائی ہمیشہ وسط دے رہو بسم اللہ کروں ہمیشہ وسط دے رہو دو نہ رتبہ تو میں حسین نہیں تیرے صحرا کو نہ سلام کرے گر یہ کعبہ تو میں حسین نہیں بھائی شیر پڑھنا چاہنا پوری توجہ زمین آکھیا مولا بڑی بنجر زمین بڑے نبی آیا آباد کرنے واسطے آباد نہیں ہوئی جڑے ویلے بار بار آکھیا بڑی بنجر زمین میرے بادشاہ دے پاس ویکھ کے مسکرا کے فرمیندے نا میں مولا سبحان اللہ بھائی بسم اللہ سیدہ ہمیشہ بس دے رہو جی زندگی دراز ہو میری سوچ تو زیادہ میں نے دعا مل گئی مطمئن کھڑا تیرے ذروں پہ حشر تک سن لے ہو نہ سجدہ تو میں آئے ہائے حسین نہیں شاعری دا مزہ پھر آتا ہے اگر بعد اللہ شعر پہلے نالو زیادہ وزنی ہو قبلہ بڑا وزنی شعر پڑھنا چاہنا کائنات ایک پاس ہے شعر ایک پاس مگر شرطے ہے پوری توجہ میرے پاس حسین بادشاہ دے ہتھاں تے باب الہوا شہزاد علی اصغر بادشاہ ہائے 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 نو لکھ فوج تانا مار کے اندر حسین ہون ساڈے مقابلے چ بچے آسن جڑے ویلے گل کیتی بادشاہ حسین او ہتھ بلند کیتے جنہاں ہتھاں تے پتر آئی نو لکھ دے پاسے ویکھ کے حسین بادشاہ نے جڑا پتر دا تعارف کرائے شیر پڑھنا چاہنا حسین بادشاہ فرمیندے نے دست شبیر پہ جلوا گئے دیکھو اس کو یہ ہے علی اس گئے سبحان اللہ جی پھر پڑھا جی لکوار پڑھ دینا جی سارے دل ہے جی شیر دوبارہ پڑھا ہاتھ بلند کر کے بادشاہ حسین نے جڑا پتر دا تعارف کرایا حسین بادشاہ فرمین دینا دست شبی
سبحان اللہ بھائی سبحان اللہ بس دے رہو بابا آخری شعر اس قصیدے دا پڑھنا چاہ جڑا حاصل قصیدہ شعر نتیجہ دے ہمنا چاہنا حسین بادشاہ دا آخری سجدہ ہر کے ویکھیا بادشاہ فرمایا میرا مالک میرا خالق سورج ہور جھکا کر سر چاہو بھی نیا دلو سورج جھکا ہویا زمینہ کے مولا میں ویکھ رہی ہیں سارے نبی میرے سہرائے چن بھائی جان جڑے ویلے گل کیتی بادشاہ حسین نے آسمان دے پاس ڈٹھائے جڑی گل کیتی ہے میں شیر پڑھنا چاہنا حسین بادشاہ فرمائے دینا اپنے جلوے جو پاس دکھاتا ہے عرش پہ جو نبی بلاتا ہے میرا سجدہ نہ دیکھنے آئے خود وہ اللہ تو میں حسین بھائی صدقے جاوا جی جی لکھوار لکھوار میں لکھوار پڑھ دینا جی میں لکھوار پڑھ دینا بسم اللہ بابا سبحان اللہ بابا شیر دوبارہ پڑھ لاما جی حکم ہویا ہے سارے دا دل ہے جی آسمان دے پاس ڈٹا حسین بادشاہ تے فرمین دینا اپنے جلوے جو بس دکھا سبحان اللہ ہمیشہ وستے رہو تواڑی زندگی طرح آو ایک قصیدہ اور پڑھ لیے جی حضرت ابو طالب کے بہادر خاندان کی عظمت پر جن جنوں دی پڑھو صلوات محمد سبحان اللہ بسم اللہ کرام زندگی طرح آو چلو ایڈا سونا ماحول ہے بڑا سونا سنے آدھا دارا میرا دل ہے ایک قصیدہ اسے رنگ چھوڑ چپڑ ایک قصیدہ بھی بزرگو بڑا شاہکار قصیدہ ہویا اے بھی میرے بھائی نے لکھیا مولا دے کلم چھوڑ طاقت عطا پڑھا جی دو شیر قصیدے ہو لا الہ بابا جی دعا کرے سنے آدھے مولا اسے لا الہ تے میں قصیدہ پڑھنا ہے بھائی پوری توجہ نے آدھے مولا
ہمیشہ وسدے رہو بھائی. گل پسند آئی جناب؟ بسم اللہ بابا. وہاں پہ بیٹھ گئے ہیں حسن حسین آ کے, وہ جس جگہ ہے لکھا لا الہ الا اللہ. بندے آندے جناب عمران نے کلمہ نہیں پڑھیا. میں آکھیا تینوں پتہ ہی نہیں دین دی بنیاد دا نام عمران ہے. توجہ کرو بھائی نیاز عمران. بابا دین دی بنیاد دا نام جناب عمران. چلو جڑے آندے جناب عمران نے کلمہ نہیں پڑھیا کیولا ایک شیر جواب دینا چاہنا, جڑا جواب دینا چاہنا, شیر پڑھنا چاہنا, ویکھنا میرے پاس کیویں بھائی. لا الہ الا اللہ لگے گا. جب بندے نو شیر دی سمجھ آئی ہے تے نہیں بولے پوری توجہ. تو نے کلمہ نہیں پڑھیا. شیر سنے بھائی. بسم اللہ بسم اللہ. سیدادہ تشریف لائن. بسم اللہ بابا. میں صدقے جاوا سبحان اللہ. سبحان اللہ سبحان اللہ بابا. لو سیدادہ تشریف فرمائیں. مالک انہاں نوں نظر بد تو محفوظ فرما, انہاں دے سفر بے خطر فرما. میں گزارش کیتی ہے ساریاں دا نوکراں ساریاں کولو دعا لین دی خاطر میں حاضر ہو. دو شیر پڑھنے دعا دی نیت نال, اس دے بعد چند منٹ ذکر مصائب تے طالب دعا. پاکاں دی پاک کنیز حیا دی بلکیس وفا دی حدیث جناب فضا. بسم اللہ. اتنی دانشور ہے بی بی. ہن توجہ کرے سو بھائی. اتنی خدمت کیتی سیداں دی, دو معصوماں نو مشورہ کرنا پی گیا. جتنی یہ ساڈی خدمت کیتی ہے کم از کم اس نو ماں سڑنا چاہیے. ہائے ہائے سبحان اللہ. اگلی گل میں پڑھیا تساں سنے حسنین ماں سڑیا. اس پاک ممبر دی قسم ہے جس کولوں کدی بھی غلطی ہونی ہووے حسنین ماں نہیں سڑتے. چلو گل مکاواں. جناب فضا نو سیداں دی نوکری دا اجر کیڑا ملیا ہے, انعام کیڑا ملیا ہے؟ بابا شیر پڑھنا چاہنا لفظاں تے غور. جی جد مقام تے بیٹھے پوری توجہ نال انج کیوں نہ آکھاں مرج البہر اند موتی ان ماں دی ڈوری چ پرو کے ادا دار دے حوالے کرنا چاہنا کیویں بھائی. لا الہ الا اللہ توجہ. جناب فضا کے در پہ سلام کرتے ہوئے یہ پڑھ رہی ہے وفا.
سبحان اللہ سبحان اللہ بھائی لو جی آخری شیر عزاداراں دے حوالے کر یہ پڑھ رہی ہے وفا لا الہ الا اللہ لو جی اس سارے قصیدے دا نچوڑ ہے شیر جڑا میں ہون پڑھنا چاہتا نور دی قلم دے نال لکھیا ہویا شیر عزاداراں دے حوالے کرنا چاہنا کیویں بھائی لا الہ الا اللہ شیر واسطے کیتی ہے بھائی پوری توجہ لکھوار بھائی جان لکھوار بھائی جان پڑھدا پیا پاریت دا برکا سال پچھوں جڑے بندے ریت دے برکے نو سمجھ گئے او ہائے ضرور کرے سید دادا پاریت دا برکا سال پچھوں ہویا کیا تے گئی ویل دی قبر تے آئے قبر نو چمکے میری سائن فرمایا میری اپنی نسل تا مک گئی ہے لہی ہے تیری نسل بسم اللہ صدقے جاواں میں بسم اللہ کرا وسد رہو جی میری اپنی نسل تا مک گئی ہے لہی ہے تیری نسل اگلی گل سنے بھائی بی بی فرمایا میں سال برابر وہ لڑ لڑ کے کتے پیو تے پتر جدائے انج جناب سجادہ ہاتھ ناپ کے بی بی فرمایا اے وی کھسی آئے تیرے قاتلہ تو میڈا ہے کہے کہ زخم زخم گوا بسم اللہ کرا میں صدقے جاواں اے وی کھسیا تیرے قاتلا تو میڈا ہے کہے کہ زخم ایک بند میں ہور پڑھنا بس بسم اللہ بابا بس دے رہو زندگی دے راز ہوے والا یہ میری سائن تو سا سوچ رہا ہوں میں بھیراواں دے نام چاہ سا نہیں بابا سب تو پہلے سرکار جون حبشی دی قبر تے آئی شکریہ ادا کر کے فرمایا تو میرے ویر دا صحابی ہیں تائیں اوکھے ویلے حسین دی مدد کیتی ہے میں علی دی دھیاں
اساں سید کسے دا نہیں رکھ دے تیرا شکریہ ادا کرے حبیب ابن مظاہر دی قبر دا شکریہ ادا کیتا ہے مجلسہ کدی نہیں مکیاں مگر میں اتنا ضرور رہنا اس بند تے میرے حصے دی مکان ضرور ہو حبیب ابن مظاہر دی قبر دا شکریہ ادا کیتا ہے سعید بصری دی قبر دا شکریہ ادا کیتا شکریہ ادا کریں دے میری سین جڑا جناب عباس دی قبر تے آئین کیا ڈٹھا ہے کوئی پرندے آئین جڑے قبر دا طواف پہ کر دے آئین جڑا علی دی دھی لتھیے پرندے اڈے نہیں دھوڑ لگ پائنا بی بی فرمایا سجاد پرندے آن دی فطرت ہوں دیے اڈنا ہے اڈے کیوں نہیں دھوڑن کیا لگ پائنا اوہل جناب سجاد فرمایا پوپی اما تو سنڈا ساو بی بی فرمایا کوئی گل عباس دے بچپن دیو میں نو پکھوں یاد دیوائی کری نکی جائی تلوار نپ کے آدان دائی اس گھار تو یوڑ کے نہیں لنگنا اس گھار زہرہ